منهنجا پيارا سنڌي ڀائرو ۽ سنڌ کان ٻاهر پرڏيهه ۾ رهندڙ منهنجا معزز ۽ مٺا سنڌي ڀائرو، سنڌ ڌرتي جي حوالي سان مون الاهي سارا قومي گيت لکيا آهن. خوش قسمتي سان گهڻي کان گهڻا گيت منهنجا فنڪارن ڳايا آهن. مون پنهنجي ڌرتي لاء جيترو به ڪم ڪيو آهي، اهو سنڌ ۾ رهندڙ سنڌين توڙي سنڌ کان ٻاهر رهندڙ سنڌي ڀائرن جي آڏو آهي. سرمد سنڌيء منهنجا تمام گهڻا قومي گيت ڳايا. اسان جي هڪڙي گڏيل سڃاڻپ هئي، منهنجي شاعري ۽ سرمد جو آواز. نه رڳو مان شاعري ڏيندو هوس سرمد کي پر ان سان گڏوگڏ پنهنجن گيتن ۽ ٻين شاعرن جي گيتن جون ڌنون به نيون ڪمپوز ڪري مان سرمد کي ڏيندو هوس ۽ سرمد ڳائيندو هو. ان سان گڏوگڏ مان پاڻ به ڳائيندو هوس، بلڪه سر مان شاعريء کان اڳ ۾ پاڻ به ڳائيندو هوس. سرمد ۽ مون گڏ به اسٽيج تي الاهي دفعا پرفارم ڪيو ۽ سرمد ۽ منهنجو هڪڙو گڏيل آڊيو وڊيو البم به آهي. پراڻي وقت ۾ رليز ٿيو هو، دوستن اهو آڊيو ٻڌو هوندو منهنجو. اصل ڳالهه اها آهي ته مون جيڪو ڪم ڪيو آهي اهو آئون پنهنجي دوستن تائين ٻيهر وري ٿورو ٿورو ڳائي اوهان تائين پهچائڻ چاهيان ٿو ته مون جيڪا قومي خدمت ڪئي آهي اها اوهان تائين پهچي ۽ اوهان مون کي پنهنجي محبت ڀري موٽ ڏيو ته جيئن مان اڳتي به پنهنجي ڌرتيء لاء بهتر کان بهتر قومي گيت لکي سگهان. منهنجو هڪڙو گيت مشهور ٿيو جيڪو سرمد سنڌي ۽ منهنجي سڃاڻپ ٿيو. اهو اوهان کي ٻڌايان ٿو. او قاتل بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو. اهو گيت مون ايم آر ڊي جي تحريڪ ۾ لکيو ۽ 5 لکن کان مٿي ان گيت جي آڊيو ڪيسيٽ جون جيڪي ڪيسٽون هيون اهي سنڌ ۾ وڪاميون. او قاتل او قاتل او قاتل بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو. بدلو وٺنداسين هر خون جي قطري قطري. جاڳيا آهيون جاڳيا آهيون او تون چور اسين ڀاڳيا آهيون. جاڳيا آهيون جاڳيا آهيون تون چور اسين ڀاڳيا آهيون. هن ديس ڌڻين جي ننڍڙن ننڍڙن ٻچڙن جا او قاتل بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو. ڀٽڪا سٽڪا ته سهي ڇڏبا او پر زاهد حق وڙهي وٺبا. ڦٽڪا سٽڪا ته سهي ڇڏبا پر زاهد حق وڙهي وٺبا. قانونن جا انصافن جا انسانن جا او قاتل بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو.